سݨو دوستو، حدیث پاک بیان کیتی امام ترمذی نے جامع ترمذی دے اندر، امام بخاری نے صحیح بخاری دے اندر، امام مسلم نے صحیح مسلم دے اندر، صحابی رسول حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اے حدیث بیان فرمیندن، فرمیندن، سوہݨے آقا علیہ الصلوٰۃ والسلام فرمائے، إن مثلي ومثل الأنبياء من قبلي كمثل رجل بنى بيتا فأحسنه وأجمله إلا موضع لبنة من زاوية فجعل الناس يطوفون به ويتعجبون له ويقولون هلا وضعت اللبنة؟ فقال النبي صلى الله تعالى عليه وسلم أنا اللبنة وأنا خاتم النبيين۔ اے حدیث پاک دے الفاظ ہن، پڑھے میں ہیں واسطے ہن تاکہ میکوں پڑھݨ دا ثواب مل پووے، تہاکوں سݨݨ دا ثواب مل پووے۔ کیونکہ جیویں قرآن پاک دے لفظیں دا پڑھݨ وی ثواب تے سݨݨ وی ثواب، ایویں حضور دی پاک حدیث دے عربی الفاظ دا پڑھݨ وی ثواب تے سݨݨ وی ثواب۔ اے حدیث پاک دا ترجمہ تے مفہوم سماعت فرماؤ۔ سوہݨے نبی فرمیندن، میݙی مثال تے میں کنوں پہلے آوݨ والے سارے نبییں دی مثال ایویں ہے جیویں ہک بندہ اپݨا مکان بݨاوے، سوہݨا جیہا محل تعمیر کرے، محل بݨ ڳئے، دیواراں اسر ڳن، گیٹ لڳ ڳئے، دروازے لڳ ڳن، چھتاں وی بݨ ڳن، رنگ روغن وی تھی ڳئے، پلستر وی تھی ڳئے، خوبصورت پھل تے ٻوٹے وی لڳ ڳن، محل بڑا سوہݨا ہے۔ سرکار فرمیندن، فأحسنه وأجمله، سوہݨا محل بݨائس، خوبصورت حسین و جمیل محل بݨائس۔ لوگ دور دراز کنوں آمدن محل کوں ݙیکھݨ واسطے، لیکن مکان اچ کمی اے رہ ڳئی ہے، إلا موضع لبنة من زاوية، ہک کنارے کنوں، مکان دے ہک کونے کنوں چھڑی ہک سلھ نسی لاتی، جیڑھا امدے فجعل الناس يطوفون به، لوگ امدن گھر دا چکر لیندن، کمرے کوں وی ݙیکھدن، آہدن ݙاڈھا سوہݨا کمرہ ہے، چھت کوں وی ݙیکھدن، آہدن ݙاڈھی سوہݨی چھت ہے، دروازے تے کھڑکیاں وی ݙیکھدن، تعریف کریندن، آہدن ݙاڈھے سوہݨا مکان بݨیا ہویا ہے۔ لیکن گھم گھم تے جݙاں اوں سلھ آلی جا تے ویندن، ہک سلھ دی جا خالی چھٹی کھڑی ہے، مکان اڄݨ مکمل نہیں تھیا۔ اتھائیں آ تے آہدن، هلا وضعت اللبنة، یار ایہا سلھ وی لا چھوڑیں ہا، مکان مکمل تھی ونڄے ہا۔ ایں سلھ دے بغیر مکان نامکمل ہے، سارا حسن و جمال ماند تھی ڳئے۔ بے شک تاں اتنا خرچہ کیتے، لیکن جیڑھا ایہو ایندے وچ کمی رہ ڳئی ہے، ہیں کوں پورا کر تے مکان مکمل تھیسے۔ اللہ پاک وی مثالیں کنوں پاک، ليس كمثله شيء، تے سرکار دو عالم وی مثالیں کنوں پاک، أيكم مثلي دی شان رکھݨ والے۔ نہ رب دے واسطے مثال، نہ رسول دے واسطے مثال، اے تیݙے میݙے سمجھݨ دے واسطے مثال ہے۔ سوہݨے نبی فرمیندے، نبی سارے امدے رہ ڳئے، نبوت دا، رسالت دا مکان مکمل تھیندا رہ ڳئے، خوبصورتی لڳدی رہ ڳئی ہے، دروازے دیواراں مکمل تھیندیاں رہ ڳئن، لیکن ہک سلھ آخری نبی دی جا والی خالی ہئی۔ سرکار فرمیندن، أنا اللبنة وأنا خاتم النبيين۔ فرمیندن، میں اوہا آخری سلھ ہاں نبوت دے محل دی، جے تک میں نہ لڳاں ہا، نبوت دا محل مکمل کائنا تھیوے ہا۔ ہݨ میں آ ڳیاں، سلھ لڳ ڳئی ہے، نبوت دا، رسالت دا محل مکمل تھی ڳئے۔ جݙاں مکمل تھی ونڄے، ہوں کنوں بعد مزید گنجائش کہیں چیز دی باقی نہیں رہندی۔ پتہ لڳدے سرکار شان ختم نبوت رکھݨ والے، تاجدار ختم النبوت والے، خاتم النبیین دا مقام رکھݨ والے سرکار ہن۔ نہ آپ کنوں بعد کوئی رسول آ سڳدے، نہ آپ کنوں بعد کوئی نبی آ سڳدے۔ مل تے ٻولو سبحان اللہ۔ اور سݨو دوستو، ہک عاشق صادق نے حسین انداز دے وچ پچھلے نبییں دا ذکر وی کیتا تے سرکار دی شان وی بیان کیتی۔ او آہدے، شان کسے رسول وی نہیں پایا، اوئے کملی والے رسالت مآب ورگا، تے لقب کسے وی نبی نوں نئیں ملیا، میرے آقا دے سوہݨے القاب ورگا۔ تے اوہدے قدماں دی خاک نوں چم کے تے ذرہ بݨ جاندا آفتاب ورگا۔ کوئی ہویا نہ ہے نہ ہو سکدا، میرے سوہݨے نبی لاجواب ورگا۔ مل تے بولو سبحان اللہ۔